السلام علیکم۔ بھائی جان، میں شان خان ڳالھ کریندا پیاں، چک 81 دے وچ رہݨ والا ہے۔ ساریاں وستیاں ساݙیاں زیر آب آ ڳئن، نقصان ساݙے ٻہوں تھی ڳئن، دیواراں ڈھہہ ڳئن، مکان ساݙے ڈھہہ ڳئن۔ ݙوجھی ڳالھ ہے، کوئی ریسکیو ہے کائنا، ریسکیو واسطے گدڑ اساں اپݨا لاہوروں منگوائے سے، نالے اے بندے جیڑھے پنج چھی بندے کھڑے ہن، اے وی وچ ہن، کجھ بندے اڄاں پچھاں رہ ڳئن۔ اساں اپݨی جیڑھی ٻیڑی ہے، دستی بݨائی ہے، اساں تلوں ڈرم ٻدھ ٻیڑی بݨائی ہے، لہذا ساکوں ساتھ ساݙے نال کیتا ونڄے۔ اساں ٻہوں پریشان ہیں، وچ مال وچ کھڑے، چارہ کائنی، اساں ٻہوں پریشان ہیں۔ نالے نہر کوں پاݨی کڈھ ݙتی ڳئے، نہر نہیں تروڑݨ ݙیندے، پچھوں ساݙے جیڑھے جئیں ہن، او ساݙے گھر دے گھر مک ڳئن۔ او دیواراں اوندے اُتے چھتاں تے پاݨی پہنچ چکے۔ اساں ٻہوں پریشان ہیں، ساݙے نال امداد کیتی ونڄے، لہذا ساکوں سپورٹ کیتی ونڄے، ٻیڑی وی مہیا کیتی ونڄے، نالے ساݙے پریشانی حل تھی ونڄے۔ جناب، چک 81 تے کوئی ایہو کائنی، یکی تباہی ہے، مال انج رل ڳئن، ٻال انج رل ڳئن، کوئی بندہ کائنی، کوئی چھیڑو کائنی، اڳوں نہر ٻدھ ݙتی ہے نے، پاݨی ہتھوں دٻو کر ڳئے۔ رات ݙینہہ دے چور ہتھوں چینے، اساں اݨ تارے لوک ہیں، ساݙی تاں امداد کوئی نہیں کیتی۔ نکڑے نکڑے ٻال رل ڳئن، اساں کیا کروں، کیݙے ونڄوں؟ جئیں ڈھہہ ڳئن، تباہی ہے۔ رات ٹیئر دے، رات دے اتوں چھتوں پٹی ویندن، اساں کیݙے ونڄوں؟ ساݙے نال مہربانی کرو، کوئی ٻیڑی شئی کائنی، کوئی اساں اݨ تارے لوک ہیں۔ اتھوں والے ٻاہروں والے لوک ساݙے سر تھی ڳئے ہن۔ ہٹاڑی ہن، اتھوں دے اوہے لوک تھکے، اتھوں لوک دیکھتے ہن، او ویندن تے اتوں مݙیاں پٹی کھڑن۔ اساں کیݙے ونڄوں؟ ساݙا حکومت کوئی ساتھ نہیں کیتا۔ ایں ویلے تائیں اساں تباہ تھی ڳئے ہیں۔ اݨ تارے لوک ہن، کیݙے ونڄن؟ مہربانی کرو ساݙے حال تے، مہربانی تھی سڳے تاں کرو، نہ والا جی مردے ہوئے نہیں۔ ٹھیک ہے، نہ کوئی راشن ہے، نہ کوئی ݙیوݨی ہے، نہ لاݨی، بندے چار چار جاڑے تے ٻیٹھن تے۔ اساں اݨ تارے لوک کیویں تر تے ونڄوں؟ جناب، مہربانی تھی سڳے تاں کرو میاں۔ اساں لوک حکومت مریم نواز ایہا اپیل ہے جو ساکوں ٻوڑ آؤ، ایݙوں ایہو کپیج ڳئے، سارے ٻوڑے پئے ہتھوں۔ پاݨی ونڄݨ وی تیار نہیں، چک 81 دے اے ظلم پیا ڳئے۔ پنج بندے کڈھے ڳئے، پنج کھڑن تے اݨ تارے لوک ہے۔ دستی ٻیڑی بݨائی نے، کھڈیاں نے ویندے پئے، کینجھا ٻݙ مروں۔